السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، کیا حال ہے؟ امید کریندے ہیں تساں سارے خیریت نال ہوسو۔ ٻہوں عرصہ تھی ڳیا ہے سئیں، غیر حاضریاں ہن ساݙیاں، معذرت کریندے ہیں اساں۔ تے ہک دفعہ ولا انشاءاللہ تعالیٰ ایں سلسلے کوں جاری کریندے پئے ہیں۔ روز دی سرائیکی شاعری، سرائیکی ݙوہڑے، تہاݙی فرمائش اپلوڈ کریسوں انشاءاللہ تعالیٰ، ساݙے نال رہسو۔ اڄ فرمائش کریندے پئے ہیں سئیں، ہک بھرا ہن منیب خان، انہیں فرمائش کیتی ہے ہک اشتر صاحب دے شعر دی۔ فرمیندن کہ ایک شعر اشتر صاحب کا ہے، وہ ہماری فرمائش پر احسن خان کے نام سے سنا دیں پلیز۔ شعر کیڑھا ہے سئیں؟ آہدن، یا اشتر سکھ دی زندگی ݙے یا کہیں غستان دے ذمے لا۔ اے منیب خان بھرا سئیں احسن خان دے ناویں اے شعر ڈیڈیکیٹ کرݨ چاہندن۔ منیب بھرا، اے ہک شعر تے چلو احسن خان واسطے تہاݙی طرفوں تھی ڳیا، تے باقی ایں ݙوہڑے دے جیڑھے شعر ہن او پچھے وت ساݙی طرفوں تھی ڳیا سئیں۔ کمال مہربانی سئیں۔ شروع کریندے ہیں سئیں منیب خان دی فرمائش احسن خان دے واسطے سئیں۔ اشتر صاحب دا ݙوہڑا ہے۔ اشتر صاحب فرمیندن سئیں، میݙا مالک جند ایں جان توں کڈھ، میݙا مالک جند ایں جان توں کڈھ، کہیں سوکھی جان دے ذمے لا۔ میݙا مالک جند ایں جان توں کڈھ، کہیں سوکھی جان دے ذمے لا۔ یا بھوئیں تے آن اسمان اپݨا، یا بھوئیں اسمان دے ذمے لا۔ یا سیت ودھا ساݙے پیر چمے، یا سیت ودھا ساݙے پیر چمے، یا کہیں ارمان دے ذمے لا۔ یا اشتر سکھ دی زندگی ݙے، یا کہیں غستان دے ذمے لا۔ سئیں عبدالرشید اشتر صاحب دا اے ݙوہڑا سوہݨا سئیں اساں ڈیڈیکیٹ کریندے پئے ہیں سئیں احسن خان واسطے، اور فرمائش کیتی ایندی منیب خان۔ منیب خان بھرا، تہاݙی فرمائش پوری تھی ڳئی ہے۔ دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔